نظر تي ڪنٽرول. هن ڄٽ جي ڇل نه ڪاري برقعي تي نظر پئي چنگچيء ۾ پوء ڄٽ جو مزو. اڙي ڪمند جي ٽرالي پئي اچي ته منڍي نه ڀڃئي. ڄٽ! ديدار بازي الله راضي. چئو نه پيء کي ته شادي ڪرا ڀئي هڻئي ڪا ٻه منهين بلا ڪر. پيو ديدار ڪر. هاڻي مان سنڌ جو نچي نه. وري ڪنهن ملي غريب 200 رپيا تڙ جا وتا نه ان کي گاريون ڏيندا. ملا وڏا حرامي آهن تڙ جا به پيسا ٿا وٺن. تڙ ڏيڻ سولو آ ڏکيو آ سڀ ٽپڙ ڌوئڻا ٿا پون. نڏي تو پيسا اسان به پري کان بالٽيون جهڙي مينهن پئي وينجهارجي. پيء تنهنجو ڌوئون سا اسان. اسان ملان ٻڌي چئون نه توهان جا جنازا به ٿا پکڙن. نواز شريف کي جڏهن لاڪ ۾ وڌائون، مون کي مڇر لڳي، جل دٻ مڇر لڳي. آيا سائين ڏاڍيان ٿو چئو سبحان الله. باقي توهان چئو ٿا مون کي سائين نالي ٺهرائي ڏنئي، اسان کي روٽ ڏنئي، مون واري ڇوري کي پٽي والي ڏنئي. انهن جا ٿورا ياد اٿو، پڻهين جو نڪاح ڪنهن پڙهيو؟ ڇورو جو تنهنجو ڄائو ته ان جي ڪن ۾ بانگ ڪر. سڄو ڏينهن استاد ظهور ويچارو ڦوڪان ويٺو ڏي، نڙي ڏيئي وئي اٿس. تنهن مهل اسان ملان توهان کي ياد ئي ڪونهي. چاء جو ٽيم ٿيو، وٺي آيا ملو، اسد لاء کوڙي جهڙو ملو. اڄڪلهه سائين ملن جا وري جيڪي ٿيندا آهن تخلص، هن ملا جو تخلص آهي ملان جهل ڪب. پناهه ڏي مالڪ اسان ته ڏاڍو ڏٺو اٿس هن ملان کي. مان ته ڪاٿي ڪاٿي ائين ڏسندو آهيان ته اهو ملان لڳندو ئي منهنجو پٽ آهي ڄڻ. نه ته ڪاڏي ملو ڪاڏي مسڪري. هاڻي ٿو چئي ته مان مسڪرن جي روزيء تي لت ڏني آهي. ڀاء روزي رب ڏيندو آهي تنهنجي پيء کي طاقت آهي تون مسڪرن جي روزي بند ڪرين. اچ ههڙن پروگرامن تي توکي خبر پئي. ٻنيون لڪايون مون واري مائٽ هٿ ڪري ڇڏي. هڪڙي زال لڪائي ڇڏي. جج جو تنهنجون ٽي شاديون ڏني. تو لکيون ٻه آهن ڇو؟ جي ٻن تي ميٽر لڳل هو هڪڙي ڪنڊيء تي.